بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ کا تاریخی، ادبی، ثقافتی پروگرام لے کر آپ کا میزبان، آپ کا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے اور سلام عرض کرتا ہے۔ یہ تھل رنگ پروگرام ہمارے لیہ میں اور اس کے قرب و جوار میں جتنے بھی ادبی، علمی، تاریخی فگر ہیں، جنہوں نے ریسرچ پر ریسرچ کی ہے، ادب پر کی ہے، تاریخ پر کی ہے، ثقافت کے حوالے سے کی ہے، یا جو بھی رنگ ہیں، تو تھل کے جتنے بھی رنگ ہیں، ان کو ہم ڈسکس کرتے ہیں۔ اور اس میں ہم ہر اس شخصیت کو دعوت دیں گے جو ان ہمارے فارمیٹ کے مطابق پورا اتریں گے۔ آج جس شخصیت سے ہم آپ کا تعارف کرانے والے ہیں، وہ کوئی اتنی پوشیدہ شخصیت نہیں ہے، بہت ہی جانے مانے لکھاری ہیں اور ریسرچر ہیں۔ اور میری مراد ہے قدیم تاریخ تھل کے مصنف اور محقق ملک محمد شفیع صاحب، جو آج ہمارے اسٹوڈیو میں تشریف فرما ہیں۔ اور بتاتا چلوں کہ یہ پروگرام آج ہم جس کا آپ کو پیش کر رہے ہیں، تو یہ لیہ ٹی وی ایچ ڈی پر فیس بک کے ذریعے براہ راست آپ کے پاس پہنچ رہا ہے۔ آپ اس میں شامل بھی ہو سکتے ہیں۔ لیہ ٹی وی ایچ ڈی کو سرچ کر کے آپ اس میں شامل ہو سکتے ہیں، آپ اپنی رائے دے سکتے ہیں، آپ ہمارے مہمان سے سوال کر سکتے ہیں اور اپنی نام اور پتہ بھیج کر اپنا اس پروگرام میں شامل ہو سکتے ہیں۔ ہمارے پروگرام کے پروڈیوسر ہیں محترم مقام میاں عبدالرحمن فریدی صاحب۔ ہم ان کے بھی شکر گزار ہیں کہ وہ ہمارے پروگرام کو آپ تک پہنچا رہے ہیں۔ بہت شکریہ۔ ہم آپ کو اس پروگرام میں ویلکم کہتے ہیں، محترم ملک محمد شفیع صاحب۔ مہربانی، شکریہ جناب، مہربانی تے محبتاں تے پیار تے فریدی صاحب دے نے، جنہیں ایݙا وݙا کم شروع کیتا ہے تے انہوں سانوں مل ٻاہوݨ دی جناب عالی نے موقع فراہم کیتا ہے۔ جی جی۔ تے اے واقعی ساݙا پروگرام، اے میں تعارف انہاں واسطے پیش کیتے اردو وچ، جیڑھے کہ ساکوں سوشل میڈیا تے میکوں آہدن کہ بھئی تساں ساکوں ابتداءً ساکوں ݙسیا کرو، دور پرے دے ساݙے اپݨے گروپاں دے وچ وی ہن اردو سپیکنگ دوست۔ انہاں واسطے میں ݙسے کہ اے فارمیٹ کیا ہے۔ ویسے ساݙا سرائیکی دا پروگرام ہے اور سرائیکی ڳالھ مہاڑ ہوندی ہے ساݙی۔ تاں جناب ہوݨاں اڄ تشریف گھنن، بڑی مہربانی۔ تے ساکوں اے تاں ہے کہ بھئی لوک تہاکوں ڄاݨدے ہوسن، کتاب دے حوالے نال وی، تحقیق دے حوالے نال وی، او ہک حلقہ ہوندے جیڑھا ڄاݨدے۔ لیکن زیادہ تر لوگ جیڑھے سوشل میڈیا تے جڑے ٻیٹھن اور جیڑھے گھراں اچ ٻیٹھن، جیڑھے صرف کالجاں، یونیورسٹیاں اچ پڑھدے پئن، انہاں کوں تعارف دا پتہ کوئی نہیں ہوندا یا انہاں کوں پتہ نہیں ہوندا۔ تاں لہذا تساݙا خاندانی پس منظر، تہاݙی جاہ دا، اتھوں دی تعارف تے تہاݙا تعارف اساں چاہسوں، انہاں واسطے تساں تعارف ساکوں ݙسیسو اپݨا۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر، پہلی ڳالھ تے اے کہ بس اساں ہک چھوٹے جیہے خاندان دے بندے، فقیر جیہے، تعارف ہوندے بڑے لوکاں۔ بہرحال، اس دے باوجود میرا تعلق، مینوں فخر ہے کہ روہڑاں جیڑھا ہے، نواں کوٹ، موضع نواں کوٹ، تھل دے علاقے دا ایک روہڑاں۔ بہت ہی، روہڑاں بہت ہی قدیم قصبہ ہے۔ واہ واہ۔ تاریخی قصبہ۔ تاریخی قصبہ ہے اور میری تاریخ اور ریسرچ دی بنیاد وی اوہی روہڑاں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ اس روہڑاں تے جناب عالی ساݙی پیدائش ہے۔ ساݙا خاندان تقریباً چار پنج پشتاں توں اتھے آباد ہے۔ ٹھیک ہے۔ پہلے ساݙا خاندان جیڑھا ہے اتھے 120 جیڑھی کبھاری ہے، جیڑھا اتھے دے رہوݨ والے ہاں۔ صحیح۔ بہرحال، اساں کوئی تعلیم جیڑھی ہے پرائمری تک، کیونکہ اس وقت جیڑھا ساݙے علاقے دا ماحول ہے نا، بالکل ویرانگی تے جنگل تے برون، بالکل خشک برون۔ اچھا۔ پرائمری تک سکول ہئی تے پرائمری تک تعلیم اساں نے حاصل کیتی۔ نویں کوٹ؟ نہ، اتھے روہڑاں۔ روہڑاں۔ اوندے بعد کوئی سلسلہ کوئی نہ ہئی شہراں دے وچ۔ اگر سانوں آوݨا پووے ہا تے اساں پیدل۔ ٹھیک ہے۔ فتح پور ونڄݨا ہووے ہا پیدل، نواں کوٹ آوݨا ہووے ہا پیدل۔ بہرحال، اس توں بعد میں کجھ عرصہ ویسے گزار ݙتا۔ لیکن بعد وچ تھوڑا جیہا جیلے مینوں ہوش آیا کہ میں کہیا بھئی یار، تعلیم دی اہمیت ہونی چاہیدی۔ پھر میں چوبارے آ ڳیا۔ تے سن 87، 88 دے وچ چوبارے میں میٹرک۔ ٹھیک ہے۔ پرائیویٹ طور تے میں محنت کیتی، کوشش کیتی۔ اس توں بعد سر، کوئی ملازمت تے خیر ہئی کوئی نہ سلسلہ، کوئی چھوٹی موٹی دکان بݨا کے۔ ٹھیک ہے۔ بس مینوں شوق پہلے توں ہی کتاباں دا۔ شروع توں؟ شروع توں۔ بس کتاباں پڑھدے رہے، پڑھدے پڑھدے۔ پھر جناب، ایہ ہویا کہ ول سانوں ایہ خواہش ظاہر ہو ڳئی کہ جیڑھی ساݙا تھل دا علاقہ ہے، ٹھیک ہے۔ اس علاقے دی کوئی تاریخ تاں آخر ہوسی۔ ہوسی، اتنا وݙا لک و دک صحرا جو ہے۔ اتنے سکے ہن، اتنے صحرا ہن، اتنیاں سائیڈاں ہن۔ ایہ دریائے سندھ دا ملحقہ علاقہ جینوں یعنی آہدے ہیں، بالکل نال اٹیچ ہوݨ والا ایریا ہے۔ مشرقی کنارہ وی کو آکھیا ویندے۔ مشرقی کنارہ ہے۔ ول تاریخاں نے کہ جی دریائے سندھ تے دریائے جہلم دے درمیان دا خطہ فلانی باج، لیکن ایندی تاریخ ہی کوئی نہیں۔ جو کجھ میں تقریباً 100 کتاب اپݨ خرید کر کے پڑھیاں، کسے کتاب وچ مینوں ایندی تاریخ نہ ملی۔ پھر میں شوق ایہ کر ڳیا کہ میں آکھیا ہݨ پھر ایندی تاریخ نوں اسیں تلاش کرݨ نہیں لبھدی تے پھر اساں اینوں ریسرچ دے ظاہر ہے کہ تساں تھلوچی آوے اور تھل، سن آف تھل آوے۔ جی، جی۔ اور تہاکوں ایہ حق ادا کرنا۔ سر، میں اتھوں اپݨی اس کیریئر دا آغاز کیتا۔ پھر میں اس تاریخ واسطے بڑے سفر کیتے، بڑے سفر کیتے، لوکاں نال بڑے رابطے کیتے، چل کے ڳیا۔ اس حد تک چل کے ڳیا کہ اسسٹنٹ کمشنر ملتان اس ٹائم حبیب اللہ سہو صاحب ہوندا ہئی، اس توں لے کے ڈائریکٹر جنرل آف پاکستان اپݨا کاکڑ صاحب ہن۔ کاکڑ صاحب دا نام میرے خیال وچ ہئی۔ کاکڑ صاحب ہن، ستارہ مارکیٹ وچ اسلام آباد میں دفتر ہے۔ اچھا۔ اس تک میں ڳیا۔ لیکن کتھاؤں وی کوئی رسپانس نہ ملیا۔ اچھا۔ کتھاؤں وی بس ٹرکا ݙیون۔ بہرحال اپݨی مدد آپ دے تحت ہک کم جاری رکھیا۔ ٹھیک ہے۔ باقی کجھ دوست ہن جیڑھے سانوں تعاون کریندے رہ ڳئے، معلومات ݙیندے رہ ڳئے۔ صحیح۔ بس کجھ آہستہ آہستہ چلدیاں چلدیاں سارا زندگی دا زیادہ تر پیریڈ اسے دے وچ ہی گزریا ہے۔ اچھا۔ میں ہک سارے دوست ہن پئے، اڄ وی او میرے خیال ہے لاہور شاہی قلعہ دے وچ ہن۔ اس ٹائم ہڑپہ میوزیم دے ڈائریکٹر ہن۔ انہاں نے خیر او وزٹ وی کیتا، انہاں نے تعاون وی کیتا، پر انہاں مینوں بھیجا ہئی اتھے اپݨا لاہور میوزیم وچ۔ اچھا۔ اتھے نوشابہ انجم صاحبہ ہوندی ہئی۔ او سکہ جات دی انچارج ہئی۔ بالکل، بالکل۔ اور بڑی قابل عورت ہئی۔ جی، میݙی ملاقات اور ملاقات ہوئی تہاݙی۔ اور انہاں فخر اے ہئی انہاں دا کہ اپݨا احمد حسن دانی صاحب دی ہو سکے۔ ہاں، سمجھا نہیں۔ بس انہاں نے میری نال بہت تعاون کیتا۔ انہاں مینوں گائیڈ لائن ݙتی، انہاں مینوں رستہ ݙکھایا کہ میں جس رستے نوں لے کے تے اس دی تاریخ تھل نوں لبھݨ واسطے، تلاش کرݨ واسطے، ایندی ریسرچ تحقیق کر کے سارے دے فگر کٹھے کرݨ وچ کامیاب۔ ماشاءاللہ سائیں۔ تاں اے، اچھا، اے کہ تہاݙی، ساکوں تھوڑا جیہا ٻیا تعارف چاہسوں کہ تہاݙی قوم جیڑھی ہے، کݙاں توں اتھاں آباد ہے، او کیڑھی ہے، اور تہاݙے ٻال ٻچیاں دا کیا سلسلہ ہے، کتنے ہن اور کیا ہے؟ میرے پنج بچے ہن۔ اچھا۔ تن بیٹیاں تے دو بیٹے۔ ٹھیک ہے۔ ہک بیٹا بس او تعلیم میں تاں کوشش کیتی، پڑھیا نہیں، لیکن ہݨ کاریگراں دا کم کریندا ہے۔ اچھا، اچھا۔ بس محنت مزدوری۔ دوسرا چھوٹے بیٹے دی میں کوشش کیتی ہے، پڑھایا، بی ایس اونے کیتی ہے۔ ٹھیک ہے۔ میڈیکل واسطے ٹرائی کریندے رہے، لیکن میڈیکل دے وچ نہیں کوئی آ چکا۔ بی ایس اس زولوجی کیتی ہے۔ صحیح۔ تے ہݨ بس او ماسٹری تے ہݨ جیڑھے تلاش نوکری شوکری دی، ہݨ اسلام آباد ہن پئے۔ ٹھیک ہے۔ بچیاں ہن تن، او ماشاءاللہ سکول پرائمری تک ہک بچی دی تعلیم ہے، لیکن ساݙا کوئی دیہاتی ماحول ہے، اساں بچیاں نوں ذرا سکولاں کم ہی کرنا۔ لیکن ہک چیز ہے، اللہ دا فضل و کرم نال قرآن مجید ساریاں پڑھیاں نے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نماز ساریاں پڑھدیاں نے، قرآن دی تلاوت روزانہ ساریاں بچیاں نے کرنی ہوندی ہے۔ صحیح۔ بس اے میرا سلسلہ ہے۔ باقی ساݙے بزرگ جیڑھے ہن، جی۔ او ماشاءاللہ بڑے عرصے توں کافی او زمینداریں نال منسلک ہن۔ اتھائیں جیڑھا تہاݙا علاقہ ہے، جی، جی۔ اوندے وچ ہی۔ جی۔ اور تہاݙی قوم وی جیڑھا نا ایں ناں توں ہے، تہاݙی قوم دا ناں؟ نہیں، ساݙی قوم جیڑھی ہے نا، قوم عرف عام وچ کجھ ہور آہدے نے مہار برادری۔ ہاں۔ لیکن ساݙی بھٹی برادری جو لکھیندے ہن، اکثر لکھویندے ہن۔ ٹھیک ہے۔ تے سانوں فخر وی ہے اپݨی قوم دے۔ ہووݨا چاہیدا ہے۔ مہار برادری کیوں؟ جتنی میں قدیم ہسٹری دی کتاباں پڑھیاں نا، جی۔ مہابھارت دے اندر وی اس قوم دا ذکر ہے کہ ہک، کیونکہ اس ٹائم ایہ صنعت دا درجہ حاصل ہے صرف برتن سازی۔ ویسے بیسیکلی طور تے ساݙے خاندان زمیندار ہے، جیڑھا کبھاری ہیڈ ہے نا پیا، ہاں، ہاں۔ ایہ ساݙے ݙاݙے دی ملکیت وچ آئی۔ ایہ کھوہ آئی، تے ݙو حصے ہن سمراواں دے، ہک حصہ ساݙے ݙاݙے دا۔ سئیں، ڳالھ ہے کہ اساں، ساݙے دوست وی ہن، جی۔ ہݨ وی اساں اتھائیں ٻیٹھے ہاسے۔ جی، جی۔ پروفیسر ڈاکٹر مزمل حسین جی، جی، انہاں نے تے منظور بھٹہ صاحب، جی۔ اور انہاں دا وی، ساݙے ساریاں دا، دوستاں دا ایہو ہی ہے کہ اے انگریز دی ہک سازش دے تحت جیڑھے کم کرݨ والے لوگ ہن نا، انہاں کوں آکھیا ڳیا ہے اور انہاں کوں انہاں نے او بݨائے۔ ورنہ جیڑھا برتن سازی یا کوئی کم کرݨ والا انسان ہے، او تاں ٻہوں وݙا فنکار ہے، او ٻہوں وݙا کاریگر ہے۔ سر، اے تاں ہݨ اس حاضر حالات دے مطابق میں ہک تھوڑی جہی چھوٹی جہی نکتہ تہانوں ݙیندا۔ اے تاں انگریز نے سازش اے کیتی کہ چند خوشامدی لوگاں نوں اڳے کر کے جیڑھے محب وطن لوگ ہن، ہاں، جیڑھے دین دے محب ہن، جیڑھے اسلام نال جیڑھے محب ہن، جیڑھے وطن نال محب ہن، انہاں لوگاں نوں کرش کرݨ واسطے چند مفاد پرست لوگاں نوں اڳے آیا کہ تسی جناب جی موضع تہاݙے تے جگیراں تہاݙیاں تے باقی تہاݙے کم۔ ہاں، بالکل۔ لیکن نہ ہک دنیا دی تاریخ ہے، قانون وچ، نہ اس کہیں دین وچ۔ ہݨ جیویں آہدن نا کہ history always repeat itself، تاریخ اپݨے آپ کوں دہرائیندی ہے اور ہݨ جیڑھا شعور آندا ویندے، ہݨ شعور آندا پیا۔ اور او اے ہے کہ تہاݙا کہیں صرف جیڑھا تساں کم کریسو کہیں فیلڈ وچ ہی، او ہی تہاکوں اپݨا جیڑھا نامور کریسی۔ چلو، اے بڑی خوشی تھئی سئیں۔ تاں اوندے علاوہ جیڑھا ہے کہ تہاݙے کولوں جیڑھا ٻیا ہے کہ تساں اے کتاب جیڑھی ہے، اے کݙاں کنوں لکھݨ شروع کیتی؟ سر، تے کتنے عرصے اچ تساں ایکوں مکمل کیتا؟ اے تقریباً میرا خیال ہے سن 98، 99۔ سامعین تے ناظرین، اے کتاب ہے قدیم تاریخ سندھ۔ نہ، قدیم تاریخ تھل۔ تھل۔ اور روہڑاں، دوسرا ہے آخری، سوری۔ روہڑاں کے آثار قدیمہ۔ قدیم تاریخ تھل اور روہڑاں کے آثار قدیمہ۔ یہ ایک کتاب ہے ملک محمد شفیع صاحب دی، اور اے تہاݙے کن تعارف پہنچ ڳیا، اور انہاں کنوں پچھدے ہیں کہ ایں کتاب دے حوالے نال کہ کݙاں، کتنے عرصے اچ تساں ایکوں کمپلیٹ کیتا اور کݙاں پرنٹ تھئی ہے؟ سر، اے تقریباً 98، 99، 2000 کولوں میں شروع کیتے۔ اس کم نوں باقاعدہ شروع کیتا۔ پہلے تاں ویسے ہی مطالعے کریندے رہ ڳئے، شروع کیتا، پر ایک سکے سارے جیڑھے ہن او کٹھے میں کیتے۔ پھر اتھے تقریباً میں لاہور میوزیم سکے وی گھن کے ڳیا، آپ وی ڳیا، ٹیکسلا میوزیم ڳیا۔ اتھے ڈپٹی ڈائریکٹر ہوندے ہن اشرف خان، انہاں کوں ونڄ کے ملیا۔ انہاں پھر سانوں بھیج ݙتا جناب ملتان واسطے، اتھے حبیب اللہ سہو صاحب ہوندے ہن ڈپٹی ڈائریکٹر، انہاں نوں کافی سارا مٹیریل ݙتا، لیکن کسے نے کوئی مثبت جواب نہ ݙتا۔ ٹھیک ہے۔ پھر میں جیڑھے نوشابہ انجم صاحب دی تہانوں ڳل کر رہیا نا، انہاں نے مینوں اے ݙسیا کہ انہاں میرے کوں چیزاں لکھ کے ݙتیاں کہ اس طریقے نال تساں خود ریسرچ کرو، تہانوں کسے نہیں کر کے۔ ٹھیک ہے۔ پھر ساݙے دوست ہن یا میں، مطلب، اے 2000 تقریباً 5-6 دے وچ چوبارے۔ اچھا۔ اس ٹائم وݙے کمپیوٹر سسٹم ہوندے ہن، جی۔ کمپیوٹر، ہاں۔ نالے PTCL دا او کنیکشن لگا کے، واہ۔ تے اودے تے میں ریسرچ کریندا بڑی محنت کرنی پئی۔ اودے تے ریسرچ کریندا رہیا، حتیٰ کہ میں ٻہوں کجھ اودے ریسرچ کریندا رہیا۔ پھر جو جو مینوں معلومات اتھوں ملیاں نا، پھر اودے مطابق کتاباں خرید کیتیاں۔ ٹھیک ہے۔ تے اس طرح جناب عالی اینوں کریندے آں، کریندے آں، کریندے آں، تقریباً 2017-18 تک میں ریسرچ کمپلیٹ کر۔ اچھا، تے ایندے حوالے قلمی رف میں لکھ کے۔ جی، ایندے حوالے نال ساکوں ݙسیسو کہ ایندے کتنے ابواب تساں کوں تقسیم کیتے اور او کیڑھے کیڑھے تے اتنا ریسرچ کر کے تساں لکھی؟ سر، ایندا پہلا تے اے ہے کہ قبل از تاریخ توں لے اس کتاب دے وچ اینڈ جیڑھی ہے، چھیویں ستویں صدی عیسوی ہے، یعنی کشان پیریڈ the and. ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اس توں اڳاں ٻیا حصہ آوݨا ہے۔ ٹھیک ہے۔ ایہ کشان پیریڈ the and ہے، پنجویں صدی۔ پنجویں صدی عیسوی تک اس دا اینڈ ہے۔ اس توں پچھے قبل از تاریخ، یعنی جس وقت وادی سندھ دی تہذیب دا ارتقائی زمانہ، جدوں اوندا زمانہ ابتدائی زمانہ، ابتدائی زمانہ۔ یعنی آریہ، جس نوں آہدن نا آریہ، ہاں۔ آریہ توں پہلی ایک دراوڑی تہذیب ہے۔ دراوڑی تہذیب ہے۔ اس دراوڑی تہذیب کولوں اینوں میں لے کے آیا۔ اچھا، انہاں دراوڑی تہذیب دا یا آرین دا اے ساݙے تھل نال کیا تعلق ہے؟ سر، اوہدا اے تعلق ہے کہ جیڑھے دراوڑی لوک تہذیب جنوں آکھدے، او ہن اس تھل وادی سندھ دی مقامی آباد، یعنی جیڑھی میݙی ریسرچ ہے، مقامی آباد کار ہن جیڑھے اتھوں دے آبادی لوک، ٹھیک ہے نا؟ انہاں لوکاں جیڑھے سب توں پہلے پہلے، میں تھوڑا جیہا اس پچھاں تہانوں کیتی ونڄاں 2 منٹ واسطے۔ ایک دور ایسا ہے جنوں انگلش سائنسداناں نے تھیلوسیمیا دا لفظ۔ یہ ایک برفانی دور ہے، اس توں بعد ایک یعنی ہیٹ ویو، یعنی گرمی دا ماحول پیدا تھیا۔ تے کئی 10,000 سال تک جتنی برف آئی پہاڑاں تے ساری پگھل کے یہ ایک دریائی دی شکل اختیار کر۔ ٹھیک ہے۔ تے پورا ہندوستان جیڑھا ہے، یہ پاݨی، اس پاݨی دے بہاؤ دی لپیٹ ہے۔ جینوں البیرونی صاحب آہدن کہ یہ ہندوستان جیڑھا ہے، سمندر دا حصہ ہے۔ ٹھیک۔ لیکن ساݙی تحقیق دے مطابق سمندر دا حصہ نہیں، بہرحال اس پاݨی دی بہاؤ دے وچ ہے۔ پھر جس ٹائم وہ برف دی کمی بیشی تھی ہے نا پاݨی دی، ول اس تے دریا پاݨی نے جیسے تھوڑا خشک ہوݨ لڳے، تو پھر یہ جزیرے نما، چھوٹے چھوٹے جزیرے نمودار۔ ٹھیک ہے۔ پھر انہاں جزیراں دے اُتے جتنی پہاڑاں دے اُتے انسان ہن، حیوان ہن، چرند ہن، پرند ہن، سارے آہستہ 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 وہ انہاں، کیونکہ انہاں نوں زندگی دے موقع میسر آ ڳئے، موقع میسر، وہ پھر اتھے واپس آ ڳئے۔ جیڑھے انسان اتھے پہلا پہلا ابتدائی انسان، اوکوں اساں آہدے ہیں دراوڑی۔ ٹھیک ہے۔ یہ ہن دراوڑی نسل۔ اس توں بعد تقریباً کجھ عرصہ بعد جیڑھا آریہ ہے، اس تے بہت بڑا ابہام ہے۔ بہت سارے مورخین نے انہاں دے بارے بہت کجھ قلم چائی، بہت کجھ ایویں کوئیاں کیتیاں نے، لیکن میݙی جیڑھی تحقیق ہے نا، میݙی ریسرچ ہے، اوہدے واسطے میں ایندے وچ بہت سارے حوالے ݙتے۔ ٹھیک ہے۔ ذمہ داری نال حوالے ݙتے ہن کہ آریہ کوئی ٻاہر توں نہیں آئے۔ یہ تمام لوگ صرف یہ آریہ دریا دی پرلی کندھی پہاڑی ایریا، جیویں ہݨ خیبر پختونخوا، جی جی، یا پشاور دے۔ فرق صرف یہ ہے، جیڑھے دراوڑی ہن، یہ شکل شباہ دے نال تھوڑا جیہا بلیک کلر۔ جیویں اساں ہݨ آکھ سڳدے ہیں کہ جیویں ساݙے کندھیاں تے اڄ کل کیہل ٻیٹھن تے موٹے ہونٹ، کالیاں شکلاں اور جیڑھا نا اس قسم دے۔ اور میں تاں ایہو سمجھدا کہ جیڑھے آبادی، کیونکہ دریاواں دے نال ہوندی ہے۔ جی، جی۔ اڄ اگر اساں جنہاں کوں ملاح آہدے ہیں، میر ملاح آہدے ہیں یا کیہل آہدے ہیں، اے انہاں نال مشابہت رکھن اور اوہے لوگ اتھاں انہاں دی باقیات موجود ہن۔ اچھا، تے جیڑھے او آریہ جیڑھے دریاؤں پار آئے ہن نا، او لوگ سفید کلر، دراز قد، خوبصورت شکل شباہ دے وچ۔ اوں دا سب توں وݙا ثبوت اے ہے، پنی یا پنی، جیڑھا او سنسکرت دے لفظ لکھا ہے، او ہے سنسکرت رگ وید دا مورخ۔ اور خود مورخ لکھدا ہے کہ میری آبادی جیڑھی ہے دریائے سندھ دے پرلے کنارے، گاؤں دا ناں لکھا سی اتھے۔ جی، جی۔ اس توں ظاہر اے ہویا کہ اے کوئی یورپین نہیں، نہ کوئی ٻاہر توں آئے، اتھوں نال۔ اے نیٹو ہن، نیٹو ہن، یہی نیٹو ہن۔ اور بعد دے جتنے بھی قبائل ساݙے اتھاں آئن، جی۔ او تاں یا فاتحین دے نال آئن، یا جیڑھا نا، او ہجرت کر کے آئن۔ جی، جی، جی۔ تے تساں انہاں وت اتھوں تساں جیڑھے سکے تہاکوں ملن، جی۔ او تھل دے کیڑھے کیڑھے پلیسز توں ملن، کیڑھے کیڑھے جگہ توں ملن؟ سر، تھل دا اکثر ایریا جیڑھے ہن نا، بہت ساریاں، ہݨ میں تہاکوں ہک جگہ، او زبیر شفیع غوری صاحب پورے تھل دا انہاں وزٹ کیتا ہئی، جی، جی۔ انہاں 160 وستی دی نشاندہی کیتی۔ ٹھیک ہے۔ او 200 دے قریب میں کیتی ٻیٹھا۔ اچھا۔ یعنی ساݙے ناظرین واسطے انہاں جائیں دے جتنے کتب ناں آندن، جتنے تک ہݨ ݙیکھو، اے سب پورے تھل تے سب توں قدیم جیڑھا کھنڈرات دا قبضہ ہے روہڑاں۔ روڈاں۔ اچھا، روڈاں دے ارد گرد۔ روڈاں the situation ݙسیسو کہ نویں کوٹ توں کتنے؟ نویں کوٹ توں 14 کلومیٹر من جانب شمال والی سائیڈ تے، منکیرہ اور نواں کوٹ دے درمیان ہے۔ درمیان ہے۔ اور ساݙے روڈاں دے نال ہی ونڄ کے پروں ضلع لیہ حد ختم تھی ویندی ہے، بکھر شروع تھی ویندی ہے۔ ٹھیک ہے۔ اچھا، روڈاں توں اڳوں بشکے ستار والے پیا، اتھے ہی ہک بستی دا آثار ہے۔ ٹھیک ہے۔ اور رکھ فوجیاں نوں الاٹمنٹ تھئی ہے، اوندے وچ ترے چار بستیاں دے آثار ہن۔ اس توں ݙبھار تے ونڄو، تے کتھائیں لڈے والا ہے، کتھائیں کوئی کھوہ ہے، کتھائیں کریالی والا ہے، کتھائیں جندے والا ہے۔ ٻہوں ساریاں چھوٹے چھوٹے جیڑھے ناں لوکاں دے رکھے ہوئے ہن۔ چبارے والی سائیڈ تے آؤ، او جتھے ہݨ ریلی لڳدی ہے، جی۔ اتھے ہزارے والا اونوں جیپ ریلی جتھاں تھیندی ہے۔ اتھے ہالے ہے جنگل، لیکن اتھے وی ٻہوں سارے کھنڈرات ہن۔ اصل ٹھکریاں ہن نا اتھے پراݨیاں۔ ٹھکرال نکلدن، بارشاں آندین جلے اوندے بعد۔ اتھوں سکے لبھدن۔ شیرو والا ہے پیا، کھوکھری والا ہے پیا۔ قطع کلامی معاف، ساݙے بزرگ ہن فقیر میاں الہی بخش لکھی سرائی صاحب، انہاں کوں پوری زندگی اچ تھل دے ادب، ثقافت، تاریخ نال محبت رہی ہے۔ اور کیونکہ ساݙے مریدین ہن پورے تھل دے وچ، اور انہاں دے ذریعے او انہاں کوں ساݙے سامݨے آہدے ہن کہ اے تہاکوں میں ݙکھیندا پیاں، اے سکہ ݙکھیندا پیاں، اے پھیکری ݙکھیندا پیاں، اے سنکھ دے زیورات ݙسیندا پیاں۔ او جیڑھا نا، ہاں، او ݙسیندے ہن کہ بھئی جیڑھا اے تہاکوں بارش آوے تے تساں ٹھکرال جتھاں نکلے اتھاں ونڄ کے ڳولیا کرو۔ اور انہاں دی کافی سینکڑے لوکاں دی تلاش ہے، ساݙے کنے میوزیم موجود ہے۔ جی۔ تاں تساں او ݙسیسو کہ تساں وی کتھائیں ٹھکرال ونڄ کے ݙٹھیاں، کھولیاں، انہاں چ کیا ملیا تہاکوں؟ میں جناب نوں گزارش کر ڳیا، میں آپ انہاں ٹھکرالاں نوں ڳولے، ݙٹھے، جیڑھے اتھوں سکے ملن، انہاں سکیاں تے تحقیق کیتی ہے۔ اچھا۔ انہاں سکیاں دے وچ او کیڑھے کیڑھے دور دے تہاکوں ملن؟ ہک پہلے توں پہلا انڈو گریک وی اساں آہدے ہیں۔ جی۔ گریک دور دے وچ اپالا ڈورس۔ ٹھیک ہے۔ اپالا ڈورس جیڑھے نا، اے او ہن کہ سکندر، ہک سرائیکی زبان وچ اساں واہ ولوجݨا آہدے ہیں یا اردو چ بھگولا آہدے نوں۔ سکندر تاں بھگولے دی طرح آیا تے صرف 6 مہینے اس ہندوستان لائے تے واپس چلا ڳیا۔ او ویندے ہیں ایران وچ اوندی فوت ہو ڳیا۔ سکندر دے متعلق مشہور ہے کہ اوکوں فاتح او عالم ہئی، لیکن اوکوں جیڑھی مزاحمت دا جیڑھا تھیے، او ساݙے تھل دے وچ اوکوں مزاحمت دا سامنا گزارش اے ہے کہ جس وقت او ہندوستان وچ انٹر ہوئے نا، پہلا پڑاؤ اوندا جیڑھا ہئی ٹیکسلا۔ جی۔ ٹیکسلے دے وچ راجہ امبھی اس ٹائم حکمران۔ ٹھیک ہے۔ راجے امبھی نے اوندی اطاعت قبول کر اور انہوں ٻہوں ساری تحائف وغیرہ پیش کیتے۔ اس توں اڳلا ہدف جیڑھا ہا اوندا راجہ پورس۔ اور راجہ پورس، میں کہنا، ہندوستان دی تاریخ دے اندر اتنا بہادر حکمران میں نہیں سمجھدا کہ بڑا ہو۔ اس نوں 1000 ترلے کیتے سکندر نے کہ کسے طریقے کوں میں منوا گھناں، کسے طریقے میری اطاعت قبول کر گھنے، لیکن اس نے آکھیا نہیں، میں تیری اطاعت قبول تیرا اس دی کریساں، یعنی استقبال کریساں، لیکن تلواراں اور نیزاں دے نال۔ ٹھیک ہے۔ اور اسے طرح اس کیتا، اس دی جنگ ہوئی، لمبا قصہ ہے، پوری میں ایک کتاب ڈیٹیل ݙتی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ لیکن کیونکہ جیڑھے مورخاں نے، اکثر مورخین جیڑھے ہن، او سارے سکندر دے، کیونکہ ہندی مورخ اس ٹائم موقع تے ہئی۔ اور تمام مورخیناں نے، اکثر مورخیناں نے اوندی خوشامد برآمد واسطے کچھ لکھیا۔ لیکن پھر قلم جیڑھی ہے نا، او اپݨا حق چھپیندی نہیں۔ اپݨا حق چھپیندی نہیں۔ او اشارے کتھائیں کتھائیں کر ڳئے، لکھ ڳئے کہ راجہ پورس گرفتار نہیں ہویا۔ راجہ پورس نوں منت کر کے تے صلح تے راضی۔ لیکن اے تاں ڳالھ ہݨ نویں تحقیق دے مطابق آندی پئی ہے کہ سکندر اعظم کوں جیڑھی مزاحمت تھئی، او ہک ملوہا قوم ہئی تھل دی۔ او میں گزارش کرنا، او میں تہانوں تے اوندے ہی جیڑھا انہاں نے اوکوں ضرب لائی ہے تے او پھیپھڑے دے نال لڳی، اوندے نال ہی اوندی موت واقع تھئی۔ بالکل ساریاں کتاباں دے اندر موجود ہے۔ جی۔ جس ٹائم او راجہ پورس توں فارغ ہو کے چلے نا، پہلا پڑاؤ اس لائے جتھے دریائے جہلم اور چناب ملدے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اس توں 2 کلومیٹر پچھاں رات نوں اوندے تے لوکاں نے حملہ کیتا۔ کیونکہ اوندے ݙو جرنیل ہن، ہک پریٹس نام دا جرنیل ہے جیڑھا او دائیں کنارے تے کجھ فوج دا حصہ لے کے پہرا دے رہیا ہے، جیڑھا بیڑا اوندا 200 کشتیاں دا چل رہیا ہے دریا دے اندر۔ اوندے تے رات نوں اتھے حملہ ہویا ہے۔ بہرحال، پھر اس نے سویرے ہوئی، سویرے انہاں نے سکندر نوں پتہ لڳا، کافی سارا اوندا نقصان ہویا۔ سکندر نے کہا انہاں دا پیچھا کرو۔ انہاں نے پیچھا کیتا، انہاں دے شہر دے اتے جا کے حملہ کیتا۔ اتھوں دریا توں 40 میل مغرب آ کے۔ ٹھیک ہے۔ اتھوں جیلے فارغ ہوئے تے چلے ملتان ملک ناں تے قوم دی جیڑھی قوم آئی، او حکمران۔ جتھے اتھے انہاں دی جنگ ہوئی، اس ملی قوم نے بڑی بہادری دے نال دا مقابلہ کیتا۔ اور بالکل شواہد ثبوت ہن، موجود ہن کہ اتھے زخمی تھیا۔ کجھ شواہد وچ اے آہدن کہ کوئی ٻئی وجہ بݨی، کجھ شواہد اے آہدن کہ زہریلا تیر یا نیزہ جیڑھا ہے نا، او لڳا۔ یعنی کہ مزاحمت اوکوں سرائیکی بیلٹ اچ تھئی ہے اور اتھاؤں دے علاقے اچ تھئی ہے۔ اور کجھ مؤرخین دا اچ اختلاف وی سامݨے آئے کہ ملوہا، اور کیونکہ اساں ملتان دی تاریخ پڑھدے ہیں تاں ملوہا قوم اتھوں دی ساکوں لکھی نظر آندی ہے، ملہستان وی پہلا ناں ہے ملتان دا۔ تے ساݙے مرحوم نور محمد تھند صاحب حیات ہن، میرے نال ملاقات وی رہندی ہے انہاں دی، تاں انہاں نے تاریخ لیہ سب توں پہلے لکھی، تاں انہاں دا اے خیال ہئی کہ ملوہا ہک قوم ساݙے تھل دے وچ وی موجود ہئی، جیندے وچ ملوہا دا لفظ کٹیندا، لوہا تے لیہ، ایں حوالے نال اے انہاں دا خیال ہئی۔ اس چیز تے میں گھن آنا تہانوں۔ جیڑھی ساݙے اس تھل دے عین وسط تے، یعنی اس چوبارہ، اے روڑاں، اے لیہ، اس علاقے دے وچ ہئی نا۔ اس وقت اس ویلے یودھیا قوم، یودھا قبائل، یعنی مشترکہ قبائل، ایک یودھیا دا، او میری کتاب دے اندر باقاعدہ طور پر لکھا ہے، ایک یودھا قبائل ہن، چار پنج قوماں مل کے اس علاقے چ انہاں دی حکمرانی ہے۔ ملہی قوم جیڑھی آئی، انہاں دی ملتان دے ایریے چ او لوگ۔ ٹھیک ہے۔ جتنیاں یورپین مورخین دیاں کتاباں ہن، ٹھیک ہے نا، اے میرے کولوں کافی سارے مورخین دیاں کتاباں ہن، انہاں دے وچ جیڑھا کجھ آئے۔ ود ریفرنس بندے کوں ڳالھ کرݨی چاہیدی ہے۔ چلو، اے وی خاص کر وی اے سمتھ جیڑھی ہے نا، وی اے سمتھ یورپی ہے، لیکن بہت اس نے کافی کتاباں لکھیاں، بہت کم کیتا ہے قدیم تاریخ ہندوستان دے اتے۔ ارلی ہسٹری ہندوستان لکھی ہے، قدیم تاریخ تھل وی ہندوستان لکھی ہے، بہت ساریاں۔ نہیں، انگریز تاں انہاں نے اتھوں باقاعدہ سفرنامے لکھن۔ سر ڈینشل دا وی میں سفرنامہ پڑھے، انہاں گلوسری آف the سب کانٹیننٹ۔ انہاں وضاحت نال لکھی ہے۔ اچھا، اڳے ہݨ تسی آؤ نا کہ لیہ دے حوالے نال۔ جی۔ اے پہلی صدی دے شروعات وچ کشان قوم نے آ کے، جینوں یوچی قبائل آہدے ہن، یوچی قبائل جیڑھا چین چوں نقل مکانی کر کے چلدا، چلدا، چلدا تے کابل دے رستے، اس یوچی قبائل دے اندر ہک بہت بڑا خاندان ہے جینوں کشان۔ او دا حکمران، پہلا انہاں دا بادشاہ جیڑھا ہا، سن 20 دے وچ او حکمران ہوئے کابل، اونوں کڈفاس اول۔ پھر اس توں اڳے چل کے پشاور، پشاور توں اڳے اے پورا اس جیڑھا ہے نا وادی سندھ دا مغربی پنجاب، اتنے انہاں علاقیاں دے اتے 450 سال تک انہاں کشاناں نے حکمرانی کیتی۔ کشان دور بڑا معروف ہے۔ ہݨ 450 سال دے بعد واسو دیو جیڑھا آخری کشان بادشاہ ہئی نا، جس طرح اورنگزیب عالمگیر ہن، اس دے بعد وی اوہی حال انہاں دا کشاناں تھیا جیڑھا حال مغلاں دا تھیا۔ انہاں دے مختلف علاقیں دے مختلف شہزادے جیڑھے ہن نا، او دعویدار بݨ ڳئے۔ ہک گورے ہن دے ناں توں وسط ایشیا دے جنگلات چ قوم اٹھی اور تاریخ دے اندر سب توں ظالم ترین قوم او۔ اچھا۔ جینوں گورے ہن آکھن۔ انہاں نے ہندوستان کوں جلا کے خاک، انہاں دا کم ہی یہی ہے کہ انہاں نے جیڑھے شہر تے حملہ کیتا ہے، اس شہر کوں جلا ݙتا ہے، انہاں دے فصلات جلا ݙتے نے، انہاں دے گھر جلا ݙتے نے، انہاں دے مویشیاں نوں ذبح کر ݙتا نے، انہاں دے انساناں نوں ذبح کر، یعنی رکھا کر۔ سفاک ہوندے ہن۔ اے تقریباً انہاں دا پہلا بادشاہ جیڑھا ہا، تورمان ہا۔ تورمان توں بعد انہاں دا مہرکل بیٹا۔ اس دے بعد جس ٹائم انہاں دا ظلم حد توں ودھیا نا، تے ہندوستان دے راجیاں نے جناب مل ٻہہ کے اس وقت سمندر گپت، جینوں بالا دت دا نام وی ݙتا ڳئے، اوندی سربراہی دے اندر ہک فوج تیار کیتی۔ بہرحال مختصر کروں، انہاں نے انہاں کشاناں نوں کرش کر۔ چھیویں صدی دے شروعات دے وچ۔ اس توں بعد پورے ہندوستان دے اتے ہندوؤں دا حکمرانی۔ مرکزی بادشاہت کون آئی۔ لیکن تمام ایریے جیڑھے ہن، او ہندوؤں دے قبضے چ۔ اچھا۔ اے ایݙوں چچ دا دور ہے۔ ایݙوں سندھ، اے جیڑھا ساݙا لیے دا علاقہ ہے، اتھے چچ دی حکومت ہے۔ اس توں بعد ہندی راجیاں دا حکومت ہے۔ ٹھیک ہے نا سر؟ اس کوں اساں آکھے ہندو شاہی دا دور۔ اے ہندو شاہی دا دور۔ مرکزی حکومت ناہی، لیکن پورے ہندوستان دے مختلف علاقاں دے مختلف راجے، ہندو راجے، پورا ایریا ہندوستان ہندوؤں دی حصے وچ۔ کجھ فرمیندے پئے ہاوے۔ ہاں، وادی سندھ دا اے مرکزی ساݙا علاقہ ہے، لیہ۔ مرکزی۔ تے اے ݙسو کہ جیڑھا ساݙے اے صحرا ہے، ریت دا ہک بہت وݙا صحرا ہے، ساݙا تھل جیکوں نال منسوب کیتا ویندے۔ اے اونویں تاں ماݨی توں شروع تھیندے، پر او حیدرآباد اور منکیرے کنوں تے بکھر کنوں۔ اے تاں دریا توں اتھوں، خوشاب، خوشاب تے جوہر آباد، اور اے لڳا ہویا رہندے مظفر گڑھ تئیں، تے جیڑھا ساݙا ریتلا علاقہ ہے، اے تک ایکوں تھل اساں آہدے ہیں۔ اور اڳاں ونڄ کے ہک ٻیا صحرا آندے، جیکوں چولستان آہدے ہیں، روہی آہدے ہیں، او وی ریت دے ہن۔ تے کنہاں دا خیال ہے کہ اے جیڑھے ریت ہے، ریت تاں ہمیشہ دریاواں دے بھنگاں تے نکلدی ہے یا دریاواں دے تل وچ نکلدی ہے۔ کیا تہاݙے مطابق کیا ہے کہ اے کوئی فطری صحرا ہے ریت دا یا کہیں دریا دا چھوڑیا ہویا ریت دا صحرا بݨا؟ اے سر اس طرح ہے کہ اس دا جیڑھا تاریخی ثبوت ہے، او وی میں تہاکوں ݙسینداں۔ ساݙی معلومات دے اندر اے ہے کہ اس دریائے سندھ دے بڑے حصے نال کم از کم ست دریا چھوٹے چھوٹے نے۔ ٹھیک ہے۔ پورے تھل دے ایریے جو ٹپدے ہن، جنہاں دی میں کجھ نشاندہی وی کیتی۔ اپݨی کتاب وچ۔ کتاب دے وچ۔ ہݨ روڈاں دے اُتے جتھے اساں ٻیٹھے ہیں، جس ٹائم ہݨ ساݙا گھر ہے، جتھے ساݙی آبادی، اے ہے دریا دی جگہ۔ جیڑھیاں ہن سائیڈاں، جنہوں میں سائیڈ اے آکھے یا سائیڈ بی آکھے، او تقریباً 500 کرم، یعنی ٹھیک ہے۔ جیندے 5.5 فٹ دی ہک کرم ہوندی ہے، 500 کرم دے وقفے نال او سائیڈ اس پاسے، او سائیڈ اس پاسے۔ اس توں معلوم ہویا کہ اے جناب عالی دریا دی وہندے۔ اور وݙی ڳالھ ݙیکھو، اتھے چیکݨی مٹی ہے۔ اچھا۔ جیڑھی مکاناں واسطے لیندے ہیں اساں، اوندا پاݨی جیڑھا ہے تقریباً 3-4 فٹ تے ہے۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ پاݨی اتنا مٹھا ہے کہ میں کہندا تساں سوچ نہیں سڳدے۔ ٹھیک ہے۔ اوندا ٻیا ثبوت جیڑھا مقامی طور تے ملیا ہے، ݙو چیزاں دا میں ثبوت ملیا ہے کہ اے واقعی دریا ہے۔ اساں خود، میں گھر دے نال موٹر نلکے لاوݨ واسطے تھوڑا ٹویا کھدائی کیتا ہے، اوندے وچوں ایݙا سارا مٹی دا ڈولا نکلیا۔ اچھا۔ او مٹی دے ڈولے دے درمیان دے وچ ہک مورتی بت لڳا۔ ٹھیک ہے۔ اے توں ظاہر ہویا کہ او جیڑھے ہندو اپݨی او کریندے ہن، پوجا پاٹھ کریندے ہن تے او دودھ وغیرہ یا کش دریا دے اندر رکھدے ہن۔ رکھدے ہن، ہاں۔ اشنان کریندے ہن یا انہاں دا جیڑھا او اوندا ݙوجھا ثبوت جیڑھا میں خود ݙٹھا ہے، او اے ہے کہ اساں اتھوں ہک جگہ ہئی، اتھوں کڈھݨ لڳے ہیں کورو ریت جیڑھی پلستر واسطے۔ ٹھیک ہے۔ او ریت چیندے چیندے اتھے پاݨی وی نال نال نکل آندا۔ مینوں کجھ شے نشان معلوم تھی۔ میں انہاں چھوہراں نوں آکھیا تھوڑی سائیڈ تے تھیوو۔ تے پیار نال جیلے اونوں صاف کیتا ہے نا، تے مینوں محسوس تھئے کہ پورا اے بٹوں دا، اے اپݨا بھوکل دا پورا پودا جتھے ہا، اور اس پورے پودے دے نشان سیم اسے طرح معلوم تھیا بھئی اے پودا رکھا۔ اے تے میری ہک چشم دید ہے۔ دوسری شہادت جیڑھی ہے، او اے ہے کہ ہک پری پلس کتاب ناں دی کتاب چھپی ہے، اپالو وینس مورخ اس نے۔ ٹھیک ہے۔ سن 80 عیسوی دے، جیندا بڑی وضاحت نال ذکر کیتا ہے بی ایس این ایل اور are N اے۔ ٹھیک۔ او لکھدا ہے کہ اے جیڑھا علاقہ ہے، دریائے سندھ دے ست دیان ہے۔ جیڑھا ہک دیان ہے، او جہاز رانی دے قابل ہے۔ باقی چھوٹے چھوٹے دیان ہن۔ ہک دیانہ جہاز رانی دے قابل ہے۔ اور جیڑھا بڑا دریا ہے، اوندے کنارے تے بربریکاں، جس طرح بربریکاں شہر دا ناں ہے۔ وسطی جیڑھا اڳے درمیان وچ یعنی ہک مرکزی شہر ہے، اوندے ناں متگر، جس طرح دے لفظ لکھے ہوئے، متگر۔ ٹھیک ہے۔ اے ݙو شہر ہن۔ اور پارتھی اور سیتھی حکمران جیڑھے ہن، مختلف خاندانی علاقے دے، تھوڑے چھوٹے چھوٹے علاقے دے حکمران ہن، اور آپس وچ مختلف جنگاں دے اندر مسئلے۔ اے انہاں دی جیڑھا ثبوت ہے۔ اے تہاݙی ڳالھ صحیح ہے۔ اس توں معلوم اے ہویا کہ واقعہ، اچھا، جس ٹائم دریا خشک ہو ڳئے نا، میرے خیال ہے پہلی، ݙوجھی، تریجھی صدی توں بعد، پھر اے مکمل طور تے اے ول تھل بݨ ڳئے۔ چوتھی، پنجویں صدی توں بعد ول اے میرے خیال ہے چھیویں صدی توں بعد بس خشک ہویا تے بس تھل بݨ ڳئے، بس ریت آ ڳئی ہے۔ ریت اݙݨ لڳ ڳئی سارے علاقے۔ کجھ مورخین دا خیال ہے کہ جیڑھا اے دریائے سندھ ہے، جی۔ اے چوبارے اور نویں کوٹ تک ایندا جیڑھا نا کنارہ ہئی، اے اتھاں واہندا ہئی۔ تے اس توں بعد اے ہٹدا ہٹدا پچھاں ہٹ ڳئے۔ اور ایندے متعلق تہاݙا کیا خیال ہے؟ سر، اے بالکل زبانی کلامی کہاوت ہے۔ جیویں لیہ نوں آکھیا ڳیا کہ جی اتھے لیاں ہن تے کٹ کے بݨایا ڳئے ہن۔ بالکل کسے قدیم ہسٹری دی، اس دنیا دے کہیں مورخ نے وی اے نہیں لکھا کہ اے دریائے سندھ، جتھے دریا سندھ ہے، اتھاں ہی نہیں بڑا۔ نہیں، ایندے توں مراد اے ہے کہ ݙیکھو نا، ساݙے جیڑھا ہݨ دریا اے جیڑھے اس پاسے دریا ہن، میں پہلے عرض کر چکا، اے چھوٹے چھوٹے دریا جیڑھے ہن، ایندے معاون دریا۔ چھاڑے ہن، ہاں۔ ایندے معاون دریا، جیویں پری پلس the مورخ لکھدا پئے۔ ٹھیک ہے۔ ایندے معاون دریا۔ لیکن اے دریا سر اے سوچ نہیں سکدے، ایݙا وݙا دریا، جینوں سندھ ساگر آکھیا ڳئے، سمندر دا حصہ آکھیا ڳئے، ایݙا وݙا دریا کسے علاقے نوں چھوڑ کے ہجرت کر کے ٻئے علاقے چلا ڳیا ہووے یا پچھے انہیں اپݨا رخ تبدیل کیتا ہووے۔ نہیں، اے رخ تاں تبدیل اے کریندے، ہر سال کریندے، اور وستیاں دے وستیاں اے جیڑھا نڳلیندا ہی ہے اور وت پچھاں اڳاں پچھاں تھی ویندے۔ تاں میں ہک کویسچن ہے کہ بلکہ جیڑھے کتاباں آ چکے ہن لیے دے حوالے نال، انسائیکلوپیڈیا آف لیہ آ چکی ہے، تاریخ لیہ آ چکی ہے، یا تاریخ و ثقافت نیازی صاحب نے لکھی ہے، تاں انہاں دے وچ ساکوں جیڑھا مورخین دی سچ ہے، انہاں چ اے ہے کہ جیڑھی موجودہ شہر ہے، جی۔ ساݙا لیہ ہے جیڑھا قائم ہے ہندو پیریڈ the, کیونکہ آثار ہن اتھاں سارے، جی، جی۔ ڈھینگڑے دا محلہ کھڑے تھیا، باقی عمارتاں جتنے وی ہن، ہندو پیریڈ دے ہن۔ تے ایں کنوں پہلے اے شہر ݙو دفعہ دریا برد تھئے۔ تے جتھاں آوی ہے کمہاراں آلی، جی۔ او علاقہ جیڑھا ہے نا، اڄ وی بھونگ آلی وستی دے ناں تے لکھیا پئے۔ تے بھونگ تاں دریاواں دے ہوندن۔ ایندے متعلق وت تساں کیویں آکھو؟ سر، اے ہک علیحدہ چیز ہے۔ ہݨ ݙیکھو نا، سوبھے والا ہے، اپݨا بابر خان کھتران دی کوٹھی ہئی، میں اوندے اتے ٻہہ کے چاہ پی آیا۔ ݙوجھے سال جو ڳئے، انہاں اتھے دریا پیا چلدا۔ اے ہک نجی مسئلہ ہے، ہک دریا چھوٹا جیہا جیڑھی کٹاؤ کرے۔ نہیں، اے تک تاں او اے ممکن ہے، اے ممکن ہے، اس ڳل دا کوئی شک نہیں، اے ممکن ہے۔ اچھا۔ باقی جیڑھی چیز ہے نا کہ دریا جی او اتھے ہئی تے پھر سارا دریا چوبارہ تاں کافی سارا ہے نا۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ چھوٹے چھوٹے دریا ضرور ہن، جیڑھے بعد وچ خشک ہو ڳئے، پچھے پاݨی دی بندش دی وجہ توں، کجھ موسمیاتی تبدیلی دی وجہ توں، بس او تھوڑے جیہے خشک ٹائم تے بند تھی ڳئے۔ کجھ انہاں کوں کجھ ٻئے معاملات وی مسائل ہن، جنہاں دے رخ تھوڑے جیہے انہاں نے چینج کر ݙتے۔ دیکھو سائیں، اے ہک کتاب ہے، سات دریاؤں کی سرزمین۔ جی۔ ابن حنیف نے لکھی ہے۔ بالکل، ابن حنیف نے پڑھی۔ اوندے وچ او لکھیندے کہ جب ژوب، ہٹھیالہ اور رحمان ڈھیری کے آثار نمودار ہوئے، آثار قدیمہ کے حوالے سے، اس وقت اس سے پہلے لیہ ایک بستی کے طور پر ابھر چکا تھا۔ ٹھیک ہے نا جی؟ تاں ایندی آبادی تاں اتھاں، جیویں تساں ݙسیندے پئے ہو، ٻہوں عرصے توں ہئی اور بڑی قدیم آبادی ہئی، جیندے آثار ہݨ مختلف جیڑھے نا تھل دے وچوں ملدے پئن، ساکوں سکے ملدے پئن، مورتیاں ملدیاں پئن۔ اے واقعی ریسرچیبل پلیسز ہن۔ سرائی صاحب، میری گزارش آپ کے لیے عرض ہے کہ ہک شہر لیہ دا لفظ، اے علیحدہ چیز ہے۔ اوندے تے آندے ہیں اساں، اچھا، اڳلا کویسچن۔ ہک علیحدہ چیز ہے، لیکن اے ایریا جیڑھا ہے نا، اے تاں قبل از تاریخ توں ہی آباد ہے نا۔ اچھا، ساری قدیم ہسٹریاں دے وچ، ساری مہابھارت وچ سمجھو نا، اے ریاست کورو پانڈو جدوں جنگ آئی، بہت لمبا ٹاپک ہے، تے مطلب اتنے میں سارا ڈسکس نہیں کر سکدا۔ کورو پانڈو دے زمانے چ کورو ریاست سب کے بݨی ہے۔ اور اس وقت توں اے کورو ریاست چل رہی ہے۔ اور جدن چچ دے دور وچ، چچ دے دور وچ جدن للیا برمن نوں اتھے اس حاکم مقرر کیتا نا، اس وقت وی اے کروڑ شہر موجود ہے۔ سب توں قدیم اس وادی سندھ دا قدیم شہر جیڑھا ہے، او کروڑ۔ سب توں قدیم۔ کوٹ کروڑ جیکوں آکھیا ویندے۔ کوٹ کروڑ آ ڳئے، پھر کروڑ لالی سن بݨے، اتھے دیپال پور، دیپال گڑھ وی کوں آکھیا ڳیا ہے۔ اچھا۔ نہ، او دیپال گڑھ۔ او ٻیا ہے؟ او دیپال گڑھ۔ اچھا۔ دیپال گڑھ دا جیڑھا قلعہ ہے، او دریائے جہلم۔ اچھا۔ اے سن 60 توں، سن 55، 655 عیسوی دے وچ، جدوں چچ نے ملتان آئے، ملتان توں اڳے پھر آئے، پہلے او اتھے دیپال پور، ٹھیک ہے نا، دیپال پور فرمیندے پئے ہو نا؟ دیپال گڑھ۔ دیپال گڑھ، اس قلعے نوں، پھر اے کروڑ قلعے نوں، پھر او اڳے چنیوٹ تک ڳئے۔ اور ہک سال تک چنیوٹ وچ ریہے۔ اے اس نے للیا برہمن ناں دا ہک بندہ ہا، جیکوں اس علاقے دا حکم۔ ٹھیک ہے نا؟ اور اے لیہ شہر، کیونکہ لیہ شہر جگہ تے کتنی دفعہ آبادیاں تھئیاں ہوسن، کتنی دفعہ مٹیاں ہوسن، اے اس ڳل کوں انکار نہیں کر سکدا۔ جیڑھی معلوم تاریخ ساکوں ݙسیندی ہے، ایندے کولوں پہلے بالکل آبادیاں دا تساں وی ذکر کریندے بیٹھے ہو، آثار وی ملدے پئن، پورے تھل دے وچوں ملدے پئن۔ اور میں ایں پروگرام دی وساطت نال آرکیالوجی ڈپارٹمنٹ کوں ہک گزارش کریساں کہ تساں اگر تاریخ کوں ڳولݨے یا آثار قدیمہ دے آثار ڳولݨے، تاں او اتھاں آ کے ریسرچ کرن۔ تھل پورے دے وچ جیڑھا نا قدیم تاریخ دفن ہے۔ اور میں سمجھدا کہ لیہ، موہنجو دڑو، ہڑپہ دور کنوں ہی اتھاں قدیم سکے جیویں ملدے پئن یا ٻئے آثار ملدے پئن۔ سر، اس توں وی پہلا، اس توں وی پہلا، کیونکہ وادی سندھ دی تہذیب دا ارتقائی مقام ہی اس دریائے سندھ دا کنارہ، سندھ دا کنارہ ہے۔ اچھا، ہݨ اساں آندے پئے ہیں جیڑھی معلوم تاریخ ہے لیہ دی، تے لیہ دا ناں تہاݙے مطابق کیویں پیا؟ تے لیہ کوں آباد کریندے، جیویں ساکوں کتاباں وچ ملدے کہ میرانی خاندان نے 1550 وچ ایندی بنیاد رکھی، کیا ایندے نال تساں متفق ہیوے؟ جیڑھا تاریخی مطالعہ جات دے مطابق جیڑھی میں ریسرچ تحقیق اور مینوں شواہد ملن نا، میں لکھا ہے اوندے وچ باقاعدہ انہاں کتاباں دا ناں وی لکھا ہے۔ جی۔ اوندے وچ اے ہے کہ آبادی تاں پتہ نہیں، ہݨ توں اسیں تے آباد کرے تے بیٹھے ہیں، تیرے سارے تھوڑی حصہ ہے۔ بالکل۔ لیکن ایندے وچ جیڑھی تاریخی شواہد ملدے نا، لیہ دی وجہ تسمیہ، لیہ دی وجہ تسمیہ۔ آبادی شاید ممکن ہے آسے پاسے دی وی ہوسی، پہلے وی ہوسی۔ اوندی ݙو ترے شواہد۔ پہلا شواہد جیڑھا ہے، وی ایس سمیتھ دے قدیم تاریخ ہند نے۔ ٹھیک ہے۔ او لکھدے ہندو شاہی دور دے وچ للیا برہمن ناں دا بندہ اس علاقے تے حکمران ہوئے کب۔ اور اس نے دریائے سندھ دے مشرقی کنارے اپݨے ناں دا ہک شہر آباد۔ ݙوجھی شہادت جیڑھی ہے، او چچ نامہ قلمی دی ہے، جینوں ظفر ندوی صاحب نے وی اپݨی کتاب تاریخ سندھ دے اندر بڑی وضاحت نال لکھا ہے کہ جس ٹائم چچ ملتان تے ملتان توں پھر اس علاقے چ آئے نا، تے کروڑ دے، لکھے کروڑ، دیپال گڑھ تے کروڑ، انہاں قلعیاں توں قبضہ کیتے تے اس علاقے چ ہک برہمن حکمران کر۔ ملتان ٻیا بندہ کھڑا ہے، اتھوں اونوں کر۔ ٹھیک ہے۔ دوسری، تیسری جیڑھی ہے، او ہیون سانگ جیڑھا ہے، چینی سیاح۔ ہیون سانگ جیڑھا انہیں فالانا دے ناں تے اپݨے سفرنامے وچ لکھے جی۔ ہاں، ٻہوں سارے او طریقے نال لکھے ویندے، ہانگ لکھے ویندے، ہونگ لکھے ویندے، او ٻہوں سارے مطلب ہے۔ ہیون سانگ یا ہانگ سان ہک چینی سیاح ہے۔ چینی سیاح ہے۔ او وی لکھدے کہ جیڑھا دریائے سندھ، دریائے چناب دا تخونی حصہ ہے نا، اے ہندو شاہی دور، سندھ حکومت دے ماتحت۔ انہاں شواہد نوں ملا کے اس للیا نے جیڑھا اپݨے ناں دا شہر آباد کیتا، کروڑ، کیونکہ کروڑ پہلے آ، اس نال نواں شہر آباد کیتا، اس شہر دی بنیاد رکھی۔ اس توں بعد اتنا عرصہ او زندہ رہیا، اتنا عرصہ نہیں رہیا، اے اللہ تعالیٰ ڄاݨدا ہے۔ لیکن ہݨ اس توں آوݨ والے بعد لوگ، کئی ہزار حکمران آئے، کئی لوگ آئے، جنہاں انہاں دی آبادکاری حصہ پایا ہوسی۔ لیکن میݙی معلومات دے مطابق جیڑھا ہے، سچ دے مطابق، اس لیہ دی وجہ تسمیہ وی اوہی ہے کہ للیا۔ ہاں، ہک ٻیا چیز، اس للیا نے اپݨے ناں دا ہک قلعہ بݨایا، کوٹ شاکر دے کول، جینوں بعد وچ لوہا بھیڑا۔ ٹھیک ہے۔ اوندا میں وی جا کے ݙیکھا۔ اچھا، اے جیڑھی روایت ہے کہ اے دریا دا ٻیٹ ہئی یا پیٹ ہئی، تے ایندے چ جیڑھی او لائی ناوی ہک او نکلدی ہے خود رو ٻوٹی۔ جی۔ اور ایں جتھاں ہݨ لیہ آباد ہے، تے اتھاں کثرت نال ہئی تے ایکوں کٹ کے کمال خان، سردار کمال خان میرانی نے اتھاں خضر خان تے جیڑھا او اتھاں قلعہ ہئی، اوکوں دوبارہ تعمیر کرایا، اتھاں کوٹ بݨایا تے ایندا ناں لائیاں رکھیا۔ کوٹ، یعنی کہ لائیاں کمال خان دے ناں تے لوگ آہندے ہن۔ ایں روایت دی کتنی صداقت ہے؟ اے روایتاں ݙو لکھین جیڑھے فریش، اے جیڑھے تاریخ لکھین نا، کمال خان دی ہور روایت ہے تے لائیاں دی ہور۔ جی۔ تہاݙی معلومات واسطے جیڑھی کمال خان دی میرانی دی لکھی ہے کہ انہاں نے کوٹ کمالیہ توں پھر لائیاں بݨ ڳیا۔ تے دوسری روایت جیڑھی ہے کہ لائیاں، او سارے جیڑھے دریا دے وچ لائیاں ہوندیاں ہن، اتھے کہاں وی ہوندی ہے، کوندر وی ہوندی ہے۔ بہرحال ایندا کوئی تاریخی ثبوت تاں نہیں۔ اے ہک عقلی دلیل ہے کہ جی اے لائیاں کٹ کے لائیا بݨایا ڳیا۔ ہݨ ساݙا روہڑاں ہے، میں تہانوں پئی ݙساں۔ روہڑاں نوں ساری دنیا آہدی ہے جی اتھے روہڑے ٻہوں زیادہ ہن، لوک اے روہڑاں مشہور۔ ٹھیک ہے۔ لیکن جیلے میں تحقیق کیتی ہے، تحقیق دے وچ اے ثابت ہوئے کہ اتھے قوم اروڑا ٻہوں کثرت نال آباد۔ اور جݙاں اے لائیے دیاں نو ذیلاں ہن برٹش دور دے وچ، اس اروڑا مل نواں کوٹ ذیل دا نمبردار۔ جیڑھا ولا الیکشن دے وچ بڑی مشہور ڳالھ ہے، قیصر خان مگسی دا ݙاݙا ہا قیصر خان، اوندے مقابلے چ ہر ڳیا تے اونوں دورہ پیا، مر ڳیا او اروڑا مل۔ اس اروڑا قوم دی وجہ توں اس ناں روہڑاں مشہور ہے۔ اچھا۔ اے تاں ہے، مطلب تصدیق شدہ ڳالھ کہ اروڑا قوم اس دی زمیندار ہن، انہاں دی وجہ توں الف کٹ کے بس او باقی روہڑاں بݨ ڳیا۔ اے وی للیا دی وجہ توں ہک لام وچوں کٹ ݙیو تے لیا بچ ڳیا۔ باقی تاں ہݨ اے تاں تاریخی شواہد ہن۔ باقی جیڑھیاں زبانی کلامی ڳالھیں او ہݨ اللہ تعالیٰ ڄاݨدے۔ بہرحال لوک ساݙے نالوں زیادہ سمجھدار ہن، زیادہ سوچ رکھݨ والے ہن۔ جی۔ اچھا۔ اساں تاں انہاں کتاباں توں مدد گھدی۔ تساں ٻیا جیڑھا ہے کہ بھئی جیڑھے تہاݙا خاص طور تے تہاݙا نواں کوٹ ہے دا قلعہ ہے۔ جی۔ یا تہاݙی تحقیق دے مطابق کتنے قلعیاں دا تساں ذکر کیتا جیڑھے قدیم اتھاں ہن؟ سر، اے قلعے جیڑھے ہن نا، سب توں تھل دے اندر مضبوط اور قدیم قلعہ جیڑھا ہے، منکیرہ ہے۔ پہلے قلعہ بلوچاں توں مشہور ہئی، ایندے تے بہت لمبی چوڑی ہسٹری ہے پئی۔ باقی چھوٹے چھوٹے قلعے بہت سارے۔ تھل حیدرآباد شہر نال ہے، اتھے وی ہک قلعہ ہا۔ نواں کوٹ، کوٹ بݨا، حفاظتی کوٹ۔ چوبارے وی ہک حفاظتی کوٹ بݨا ہویا۔ ایندے بارے شیر گڑھ وی ہک شیر گڑھ وی۔ ایندے بارے ݙو چار روایتاں ہن تاریخی۔ ہک روایت اے ہے کہ بادشاہ تیمور دے زمانے چ جدوں انہیں ہندوستان وچ حملہ کیتے نا، اس توں بعد او سید خضر خان کوں ملتان دی حکمرانی ݙے ڳئے تے اس نے اے سارے قلعے حفاظت واسطے بݨائے، یعنی افغان یلغار۔ افغانی یلغار۔ تے کجھ لوکاں دی، کجھ تاں روایت وچ اے آندا ہے کہ قلعہ بلوچاں جیڑھا ہا نا منکیرہ، انہاں بلوچاں نے اس قلعے دے مختلف ایریا دے اندر چھوٹے چھوٹے حفاظتی چوکیاں بݨوائیاں قلعے دی حفاظت۔ جی۔ لیکن بہت ساریاں تھل دے اندر بݨیاں ہوئیاں ہن۔ میں سارا دا ذکر کیتا ہے، نواں کوٹ دا وی کیتا ہے، کوٹ مہرے والا فتح پور دے نال ہے، اوندا وی کیتا ہے، منکیرہ دا کافی تفصیل نال کیتا ہے، کروڑ دا وی کیتا ہے۔ پر میری خواہش جیڑھی آئی نا، کروڑ شہر واسطے، کروڑ اتنا قدیم ہے، اتنا قدیم ہے کہ جتنی انسان دی ملک صاحب، کروڑ دا جیڑھا ناں اساں سݨدے ہیں، جی۔ حضرت یوسف جیڑھے المعروف لال عیسن دے ناں توں جنہاں دا مزار وی موجود ہے۔ جی۔ تاں انہاں نے سݨیا کہ بھئی سورۃ مزمل دی کروڑ دفعہ ہک ورد کیتا تے انہاں دی وجہ کنوں کروڑ ناں پیا۔ کیا تساں اتفاق کریندے ہو؟ سر، اے دا کوئی کتاب وچ کتھائیں ذکر پڑھا ہے؟ میں اے اتفاق ضرور کہنا کہ لالی عیسن جیڑھا عرفیت ہے نا، اے انہاں دی وجہ توں ہے۔ اے انہاں دی وجہ توں ہے۔ باقی جیڑھا کروڑ ہے نا، کروڑ، اے ساریاں تاریخ دی کتاباں وچ کروڑ لکھے۔ کوٹ کروڑ۔ کوٹ کروڑ نہ، کروڑ۔ کروڑ۔ تے اس توں پہلے کورو ریاست اور مہابھارت پڑھو، اس دے وچ جیندا ذکر ہے۔ ٹھیک ہے۔ اس توں جتنیاں قدیم ہسٹریاں ساریاں دے اندر اس کروڑ دا ذکر آندا۔ اور جو اوندے وچ مغربی پنجاب، دریا سندھو ست، اے چیزاں جیڑھیاں ہن، بہت قدیم ہسٹری دی میں ڳالھ کر رہا، بہت پچھے جا کے تہانوں ݙساں۔ اچھا، لیہ شہر دے وچ ہک آہدن کہ بھئی قلعہ ہئی۔ بالکل ہئی۔ او کیڑھے ناں توں ہئی، کئیں اوکوں تعمیر کرایا؟ قلعے دی مختلف، کوئی ایݙی خاص تحقیقی روایت ہے کوئی نہیں، لیکن نہ کوئی اوہدا میرے خیال میں کوئی کتاب وچ پڑھے۔ لیکن انہاں شعراں دے وچ ہن تاں سہی نا حفاظتی چھوٹے چھوٹے۔ نہیں، اساں ݙیہدے ہیں جیڑھا موجودہ بازار ہے ساݙا، جی، جی۔ او ہک چھنڈی کھوئی دا ہک مسجد ہے، اوندے نال تلے ڈھلوان ہے، محلہ قاضیاں والا ہے۔ تے اے جاہ اچی ہے، پراں وت جنوبی بازار والی سائیڈ تے ڈھلوان ہے، ایں سائیڈ تے ڈھلوان ہے۔ تاں اتھاں ساکوں آکھیا ویندے کہ اتھاں سید خضر شاہ صاحب دا ہک بݨا ہویا کوٹ ہا، قلعہ ہا۔ تے اتھاں قلعہ ہا۔ ضرور انہیں بݨوایا، کافی علاقے وچ بݨوایا۔ کیونکہ اوں محلے دا ناں اڄاں تئیں جیڑھے نا محکمہ مال دے وچ اندر کوٹ لکھیا ویندے۔ اتھاں کوٹ اتھاں ہا۔ تے تہاݙی تحقیق دے مطابق؟ ساݙی تحقیق سر جیڑھی ہے نا، لئی ہے استعاری جیڑھی نویں تاریخ ہسٹری، فریش ہسٹری جینوں آہدے ہیں نا۔ ایندے وچ صرف ایک شہید محمد عارف صاحب تے جݙاں محمد خان سدوزئی جینوں نواب صاحب آکھن گے، مظفر خان، نواب مظفر خان ملتان، والی ملتان دے بھتریجا آ۔ جیڑھی جنگ ہوئی ہے نا، عبدالنبی کلہوڑا، انہاں the history ہے۔ باقی قلعے دے متعلق میں کوئی ایسی روایت یا کوئی نہیں پڑھی۔ بہرحال جیڑھی سید خضر شاہ دی تساں فرمیندے پئے ہو نا، او اس نے ٻہوں علاقیں قلعے بݨوائے۔ چھوٹے، ہر جتھے کوئی چھوٹا جیہا کوئی آبادی نظر آئے، اتھے اسے چھوٹا موٹا کوٹ کروڑ یا کوئی حفاظتی چوکی لازمی بݨا۔ ساکوں تاں اے جیڑھے دور ݙکھائے ویندن، ݙسائے ویندن کتاباں دے وچ کہ اے، یعنی کہ ایں توں پہلے جسکانی دور ہئی، وت میرانی دور آیا، میرانی دور آئی، وت جسکانی دور آیا، وت اوندے بعد اے میاں عبدالنبی زیرائی آیا، اوندے وی جسکانی، سݨو سر، جیڑھا میرانی ہے، میرانی ہن اس طرح۔ جیڑھا جسکانی ہے، جسکانی ہے نہیں ملک میں لئی ہے۔ حیات خان نہ اپݨا، اے جیڑھے جسکانی ہن نا، اے جسکانی ہن نہیں قلعہ منکیرہ دے وارث۔ جی، جی۔ لیہ دے نہیں وارث۔ بلوچ قوم اور اس کی تاریخ پڑھ کے دیکھیں۔ جی، جی۔ اے جسکانی، قلعہ بلوچاں آکھی انہاں جسکانیاں دی وجہ توں۔ اے جسکانی ہی جیڑھے ہن، اے قلعہ منکیرہ دے وارث۔ جی، گزٹیئر دے وچ وی انگریز نے جیڑھا لکھے، جی۔ اوندے چ اے ہے کہ جی اتھوں دی ریاست جیڑھی ہے، جی۔ او ریاستی حکومتاں ہوندیاں ہن، اوں ویلے حیات خان جسکانی دی ریاستی حکومت ہئی اور اوندے بعد کلہوڑا عہد دا آخری فرمان روا میاں عبدالنبی کلہوڑا جیڑھا تحریک سرائی دے حوالے نال سرائی لکھیا ویندے۔ اے بعد وچ اے۔ نہیں۔ میری گزارش سݨو، اے عبدالنبی کلہوڑا ٻہوں بعد اے بعد وچ آئے۔ جسکانی صاحب جیڑھے ہن نا، انہاں دا لیے وی قلعہ ہا، لیے وی ہے۔ میں ایہا عرض کریندا پیاں کہ جسکانیاں دے اتے اے بعد وچ آئن۔ جسکانی پہلے ہن، جسکانی پہلے ہن، جسکانی پہلے ہن۔ اچھا، محمد خان جسکانی ہک ناں دا بندہ ہے، اس دے متعلق اے لکھا ہوئے کہ اس نے ہک گھٹا، جینوں اساں آکھدے ہیں نا، ہاں۔ گھٹا رکھدے، بھیݙاں والا، بھیݙاں والا چھترا، چھترا سمجھو، میں گھٹا، گھٹا، گھٹا آہدے ہیں نا، چھترا اوں ہک رکھا ہویا ہا شوقیہ طور تے۔ او ٻہوں موٹا تازہ تے وݙا شوق، بس او اکثر اوندے نال رہے۔ او تاریخ لکھے کہ او اتھے لیے ہن، اس آئے ہوئے ہن لیے۔ ہاں۔ او سویرے دھا دھو کے تے پیڑھے تے ٻہہ کے کوئی کنگھا شنگھا ماریندے ٻیٹھے ہن۔ اچھا۔ تے او گھٹے، اے ہݨ بلوچ قوم اور اس تاریخ دے اندر ہے۔ جی، جی۔ او گھٹے نوں پتہ نہیں، بس اوندے ٹائم آ ڳیا۔ گھٹے نوں جو خیال آیا، کوئی قدرتی حکم تھیا، گھٹے اٹ کے ماری ٹکر، اوندی اتھائیں موت۔ اے جسکانی، اے قلعہ بلوچاں جیڑھا پہلے، اے تاں بعد وچ ولا سدوزئی دے ہم قبضے چ آیا تے بعد وچ آیا۔ سدوزئی تاں بعد وچ آیا نا سئیں۔ میں ایندے پہلا پیریڈ تہاکوں ڈسکس کریندا پیاں، جیڑھے تساں آکھے کہ حیات خان جسکانی اتھاں ریاست لیہ دا حکمران ہئی۔ جی۔ تاں اوں ویلے وادی سندھ دے وچ، بلکہ سندھ دے جیڑھا آخری فرمان روا ہن کلہوڑا عہد دے، میاں عبدالنبی کلہوڑا، او جیڑھے اتھوں تالپوراں دی بغاوت دی وجہ کنوں انتہائی، انہاں کوں اتھاں گھن آوݨ والے وی علی علی کھی اور راج علی کھی دوم جیڑھے شہید وی تھئے پئن، سارے خاندان دے مورث اعلیٰ ہن۔ اور او تاریخ اتھاں آئن، انہاں دے اتھاں آ کے انہاں نے جیڑھی ساکوں ہک قلمی روزنامچہ ملے، اوندے وچ لکھیا ہے کہ چناب جیڑھا دریا ہے، او عبور کر کے او آ کے اتھاں حملہ کریندن قلعہ لیہ دے اتے۔ اتھوں حیات خان جسکانی او وت ویندے قلعہ منکیرہ چ محفوظ تھیندے، اتھاں او محاصرہ کریندن اوندے۔ وت او ریاست لیہ دے اتے او مقصد قابض تھیندن۔ اس توں بعد اتھوں او ویندن اڳاں ونڄ کے فتح کریندن، قلعہ مٹھا ٹوانہ دے اتے حملہ کریندن۔ اس توں بعد او جہلم عبور کر کے دریا تے او جیڑھا نا ویندن پشاور۔ امین الملک جیڑھا ہے، او وزیر خزانہ ہے جیڑھا اتھوں دا کابل دا، اوندے نال او فتوحات لکھیندن اور او انہاں دی اعانت کریندے، سفارش کریندے، اور او ونڄ کے اتھاں کابل وچوں پروانہ گورنری ایندی حاصل کریندن، عبدالنبی دی۔ تے عبدالنبی کوں آ کے ایز اے گورنر اتھاں مقرر کریندن۔ او اتھوں تیمور شاہ جیڑھا ہئی، تیمور شاہ درانی۔ درانی۔ تیمور شاہ۔ اوندے پروانے نال۔ اور اے جیڑھا ریاست جیڑھی ہے، اے جیڑھی مغل ریاست دے تحت وی چلدی رہ ڳئی ہے، سندھ دے وی چلدی رہ ڳئی ہے، اے وت تھی ویندی ہے کابل دے زیر تصرف۔ اصل وچ اے مغل جیڑھا دور ہے نا، مغل دی حکومت جیڑھی ہے نا، او زیادہ تر جھنگ، اٹھارہ ہزاری، چناب، جہلم توں اڳے اوندا اثر رسوخ کوئی نہی۔ جیڑھا اے تھل دا ایریا ہے نا، میں بہت ساری کتاباں چ پڑھیا ہے، ایندے وچ کافی سارا سندھ دا اثر رسوخ ہے یا کابل دے حکمران دا اثر رسوخ۔ کابل۔ ہݨ اینکوں جیڑھا نواب مظفر خان ملتان آئے تے اے وی تاں اوہی گھن کے آئے نا۔ نہیں، او میں تہاکوں ݙسیندا پیاں درانی گھن کے آئے نا۔ جیڑھے ویلے آ کے میاں عبدالنبی اتھاں ایز اے گورنر بݨے، او اوندے بعد انہیں جیڑھے اپݨے بیٹے دی شادی کیتی ہے، بڑا انہیں خرچ کیتے اتھاں، اور او مالیہ اتھاں نہیں پہنچا سکیا۔ جی۔ تے انہاں نے سمجھے کہ ساݙی انہاں نے او نہیں کیتی۔ تے انہاں دی آپس وچ تیمور خان فوت تھیندے تے زمان شاہ تے انہاں دی بیٹیاں دی لڑائی تھیندی۔ شاہ تے ہمایوں۔ ہمایوں دی لڑائی تھیندی ہے۔ اور او زمان شاہ جیڑھا ہئی، او چھوٹا ہئی، اور ہمایوں اوندا وݙے ہوݨ دی تحت او آہدا میݙا حق بݨدے۔ لیکن او ہزیمت کوں آئی اور او اتھوں نکلا۔ زمان شاہ قابض ہو ڳیا تے ہمایوں ہمایوں سݨے اتھوں ٹردا ٹردا آہدن اتھاں چوک اعظم جتھاں ہے، جی، جی۔ ایں جاہ تے خونی چوک وی آکھیا ویندے کوئی پراݨا، تے اتھاں کھوہ ہئی اتھاں۔ اے میرا خیال ہے میرانی، نواب میرانی ہئی، میرا خیال ہے پنجم چھیواں ہئی۔ ہاں۔ اس دے دور وچ تھیا ہے، لیکن انہاں نے اس کوں دریائے سندھ توں پار چوک اعظم تے بھیج ݙتا۔ اے جس ٹائم انہوں مخبری ہوئی نا، مخبری ہوئی نا زمان خان درانی نوں، جی، جی۔ انہیں پھر نواب مظفر کوں لکھا کہ جناب اینوں گرفتار کر کے ساݙے پیش کرو۔ اس نے، نواب مظفر نے محمد خان سدوزئی، سربلند خان منکیرے نوں آکھا، انہاں نے حملہ کیتا تے اے جناب عالی، اتھے آخری ٹچ تہاکوں گرفتار ہویا، اوندا بیٹا شہید تھی ڳیا، انہیں اپݨی اکھاں کڈھ کے ولا بزار۔ اچھا، ایندے چ کہ وت محمد خان، انہاں نے آکھیا کہ مالیہ انہاں نہیں پہنچایا، ساݙی بغاوت کیتی، وت اپݨے بھراواں دی جنگ آئی، کیونکہ عبدالنبی کوں وی مشیر خاص راجہ لکھی نے آکھیا کہ بھراواں دی جنگ ہے، تساں، اساں خاموشی اختیار کروں تاں بہتر ہے۔ انہاں نے سمجھا کہ حکم عدولی کیتی ہے۔ انہاں نے محمد خان سدوزئی کوں بھیج کے کہ بھئی انہاں نے ساݙی اعانت نہیں کیتی، ساݙے اچ نہیں آئے، لہذا توں اتھاں ونڄ کے انہاں کنوں، سند گورنری تیکوں ݙیندے پئے ہیں، تساں انہاں کوں چھی۔ او جیلے اتھاں آندن تے او انہاں نال آہدن تے ہک روایت ہے کہ سرائی، کیونکہ ایندے نزدیک ہن، اوں ویلے سرائیاں دی ہک فوج ہئی وݙی، تے اوندے کمانڈر ان چیف راجو لکھی سرائی ہئی تے پلیو لکھی سرائی ہئی۔ انہاں نے آکھیا بھئی اساں تاں جسکانیاں کنوں، یعنی کہ جنگ کر کے جیتے علاقہ، تہاݙے جو دم خم ہے تے آؤ۔ وت انہاں نے چاہ ڈھیڈ والے تے جیڑھی مشہور جنگ ہے، سرائیاں دی تے سدوزئیاں دی، او تھئی ہے، جیندے وچ انگریز وی لکھیندے کہ سرائی بے جگری نال لڑن اور پٹھاناں دے سر ایویں اݙدے پئن جیویں ریت دے ذرے۔ اور اے تھی۔ اس توں بعد اے اتھاں، مقصد کہ شہید تھی ویندے۔ عارف شہید ہویا۔ ہاں، شہید تھی ویندے، او ہک ٻئی لمبی داستان ہے۔ جی، جی، ہاں۔ بہرحال سائیں، اے تہاݙے نال بہت سارے پروگرام تھی سڳدن۔ بہت سارا وقت گھدے سے تہاݙا، بڑی مہربانی۔ انشاءاللہ وت وی تہاکوں تکلیف ݙیسوں۔ تہاݙیاں شفقتاں ہن۔ اساں شکریہ ادا زیادہ کریندے ہیں جناب فریدی صاحب دا۔ ہاں، عبدالرحمن فریدی صاحب دا۔ بیٹھک بݨائی ہوئی ہے، چلو دوستاں دے ملݨ واسطے۔ جی، انشاءاللہ۔ باقی ناظرین، اڄ میڈیا دا دور ہے، تعلیم دا دور ہے، انہاں ساریاں ڳالھیں دا اکثر دنیا نوں پتہ ہی ہے۔ ناظرین تے سامعین کوں اساں ݙسیندے ڄلوں کہ انہاں نال اساں ٻیا وی پروگرام انشاءاللہ کریسوں۔ تے فی الحال دی گھڑی اپݨے میزبان شمشاد سرائی کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔